ክቡራት ከታተልትና ከመይ ጽንሕኩም ከምቲ ኣቐዲምና ዝበልናዮ መድረኽ ዕዱም ጋሻማገሩን ሰዓት ኣኺላላ ናይ ሎሚ ዕዱም ጋሻና መንእሰይ ተስፋይ ግርማይ ኮይኑ መንእሰይ ተስፋይ ግርማይ ኣባል ፈፃሚ ሽማግለን ሓላፊ ምምሕዳር ፋይናንስን ኣብ ሃኳሲ ኮይኑ ይሰርሕ ዘለዉ ናይ ሎሚ ዕላልና ድማ ንድሕሪ ተመሊስና ክሳብ ዝሕጂ ደረጃ ዝበፅሖን ከምኡ ንድሕሪ ባይታ ናይ ስርሑን ናይ ትምህርትን ከመይ ከም ዝነበረና ክንዕልል ክሳብ ፍፃሚ ምሳና ክትሓብሩ ብክብሪ ይዕድም። ብመጀመርያ ኣዝየ ዘመስግነካ መንእሰይ ተስፋይ ግርማይ ነዚ ቃል ምሕተት እዚ ፍቓደኛ ኮንካ ካብቲ ዘለካ ናይ ስራሕ ግዜ ንዕና ነዚ ግዜ እዚ ብምሃብካ ብሽመይን ብሽም ኩሎም ተኸታተልቲ ምድማገር ብፍላይ ድማ መድራኽ ዕዱም ጋሻማገር ከምስግነካ ይፈቱ ኣለ። ንሕና ውን ምስግን ተስፋይ፣ ሓደ ሰብ ካብ ሓደ ደረጃ ናብ ሓደ ደረጃ ክስግር ክህሎ ዝተፈላለዩ ማሕለኻታት የጋጥሞ እዮም። እስከ ናትካ ጉዕዞ ኸ እንታይ ዝመስል ነይሩ? ካብ መድረኽ ናብ መድረኽ ክሰግር ማሕለኻታት እኳ ደይኮነ ግን ገለ ኣብቲ ክትበፅሖ ትለሊ ነገራት ንዘጋጥመካ ኣጋጣሚታት እዩ። እሱ ሓደ ካብቲ ንዓይ ዘጋጥመ ዝነበረ ብሂወት ማሕለኻ ድሌት ናይ ትምህርቲ እዩ። ኣብ ትምህርቲ ካብ መባእታ ማእከላይ ካልኣይ ደረጃ ዝበፅሓሉ ፅቡቕ ናይ ትምህርቲ ኣንፈት ነይሩኒ ዋላቲ ኣሰጓጉማይ እውን ፅቡቕ እዩ ነይሩ። ኣጋጣሚ ኮይኑ 11 ፍሊ ወዲእና ማትሪክ ምስ ገርና ንሳዋ ዝኸድናሉ ኣብ ሳዋ ከለና ናይ ማትሪክ ነጥ ተነጊሩና ከም ኣጋጣሚ ከዓ የምፀኹን። ስለዚ ብጣዕሚ ሕማቕ ሰሚዐኒ። ምክንያቱ ዳርጋ ሚእቲ ከሚእቲ ወላ ተደይበልኩ ሲ 900 ነጥ ከምፅየ ዝብል ትፅቢት ነይሩኒ። ኣጋጣሚ ኮይኑ ግን ኣየምፀኹን። ኣብቲ ሽዑ ንኣሽዩ ስለ ዝነበርና ብዙሕ ኣይተሰማዓናን። ካብቲ ክስማዓን ዘይከኣለሉ ምክንያት ሓደ እቲ ሃገራዊ ኣገልግሎት ናይ ምውዳእ ህንጥዩነት ስለ ዝነበረ፣ ከመይ ጌርካ ሃገራዊ ኣገልግሎትካ ውዲእካ ድሓር ናብ ካልእ መድረኻት ክትሰግር ትኽእል ትፅቢት ስለ ዝነበረ እሞ ከዓ ብፍላይ ከዓ ነጥቢ ምፅኦም ውን ተመለሱ ዝተባሃሉ ኣብ ሰዋይና ነጥቢ ተነጊርና ነጥቢ ምፅኦም ተመለሱ ዝተባሃሉ ከማንሲ ቅድም ተዕሊምና ኢና ንውድእ ተዕሊምና ውዲእና ኢና ንኸይድ ምስ በሉ ዳርጋ ሓደ መዳዓዕሲ ኮይኖምና ተዕሊም ተወዲኡ እሳቶም ናብ ዩኒቨርሲቲ ምስ ተሓወሱ ግን ብጣዕሚ ተሰሚዕና ማለት እዩ። ስለዚ እዚ ሕጂ ከም ሓደ ዓብዪ ማሕለኻ ኮይኑኒ ማስሶም ኣትዮም ዩኒቨርሲቲ ትምህርቶም ክቕፅሉ ከሎ ስኻ ዕረፍቲ መፅኢኻ እሶም ተምሃሮ ኮይኖም ስኻ ዘይምእታውካ ምስኦም ሓደ ካብኦም ተሪፍካ ኣለካ ማለት እዩ። ኩሉ ግዜ ካብ መዛኑካ ንድዕር ተሪፍካ ከዓ ገለ ሕማቕ ነገር ስማዓካ እዩ፣ ሓደ ጎደሎ ከም ዘለካ ስማዓካ እዩ። ስለዚ ነዚ ክቃለሶ ኣለኒ ዝብል መደብ ሒዘ ኣይፀናሕኩን። ኣብ ድሕሪኣ ዝነበረት ዓመት ኣብ 96 ማለት እዩ 97 ፈተና ገይረ ማለት እዩ ደጊመ ናይ ማትሪክ ክዕደል ኣብዚ ገበር ኩሉ ነጥቢ ምፅአ። ኣጋጣሚ ኮይኑ ግን ምስቲ ሽዑ ዝነበረ ኩነታት 98 ዝነበረ ኩነታት ግን ኣጋጣሚ ናይ ማትሪክ ዕድል ሓሊፈ ግን ናይ ትምህርቲ ምቕፃል ዕድል ኣይተዋህበናን ምስቲ ዝነበረ ሽዑ ናይ ወራር ወያነ ዝነበረ ኩነታት ምስቲ ካልእ። ስለዚ ይፅንሓልና ተባሂልና ኣጋጣሚ ካልኣይ ዓመት ፀቂጠ 3ይ ዓመት ኣብ 4ይ ዓመት ከዓ መሊሰ ተፈቲነ። ኣጋጣሚ ኮይኑ ግን ሽዑ ምስቲ ዝነበረና ገልጠምጠም ፅቡቕ ምድላዋት ኣይገበርናን ትፈተና ውን ቲ ግዜ ውትፍ ስለ ዝበለ ተፈቲነ። ኣጋጣሚ ከዓ ሽዑ ኣየምፀኹን። ስለዚ ተሪፈ ሓሊፈ ተሪፈ ብድሕሪኡ ብመንግስቲ ፅቡቕ ዝተዋሃበ ናይ ትምህርቲ ዕድል ኣብ 2003 ናይ ትምህርቲ ዕድል ረኺበ። ስለዚ እቲ ዝነበረ ንፅምኢ ናይ ትምህርቲ ምናልባት ከምዚ ኣብ ርስትና ዘለዓልናዮ ማሕለኻ ክበሃል ኽእል እቲ ተኣሲሩ ዝነበረ ማሕለኻ ተፈቲሐለይ ማለት እዩ ናይ ትምህርቲ ዕድል ረኺበ። ስለዚ ክቱር ፅምኢ ስለ ዝነበረኒ ኣብዚ ሞንጎ ጋፕ ዝነበረ ናይ ዓመታት ስጋዓፍቲ ትምህርቲ ዝኣተኽሉ ካብ ምንባብ ኣይተፈለኹን ካብ ምፅናዕ ኣይተፈለኹን ስለ ዝነበርኩ ኣብ ትምህርቲ ኣብ ዝተመለስኩሉ እቲ ዓብዪ ብድሆ ዝነበረ ንሕና ነዊሕ እዋን ኣብ ሰራዊት ስለ ዝፀናሕና ኣብ ሃገራዊ ኣገልግሎት ስለ ዝፀናሕና ምስቶም ቀጥታ ካብ ትምህርቲ ዝተመለሱ 16 ዙርያ ምሳና ነይሮም። ስለዚ ኣብ መንጎ 5ይ ዙርያን ኣብ መንጎ 16 ዙርያን ኩንካ ክትምሃር ከቢድ እዩ። ግን ካብቲ ትምህርቲ ስለ ዘይተፈለና ዕላማ ከዓ ስለ ዝነበረና ነቲ ዝነበረ ብድሆስ ብከምዚ ዝስዒርናዮ ማለት እዩ። ስለዚ እቲ ዝነበረ ማሕለኻ ከዓ ብከምዚ ሰጊርዮ። ስለዚ እንድዕር ድልውነት ኣልካ ኣብቲ እቲ ሓስቦ ኣብቲ ዕላማ ካ ኩሉ ግዜ ናብኡ እንዳጠመትካ ትሰርሕ ትኾንካ ሓደ መዓልቲ ክትበፅሖ ስለ ትኽእል። ስለዚ ነቲ ዘለካ ማሕለኻታት ብከምዚ ከይሰልቸኻ ከይተስፋ ከይቆረፅካ እንድዕር ፅዒርካሉስ ክትበፅሖ ወይ ከዓ ክትዕወተሉ ትኽእል ኢኻ ዝብል ሓሳብ ኣለና ኣነ ማለት እዩ። ኣረይ ፅቡቅ። ኣብ መንጎ ገለ ነጥቢ ዝረሳዕኸ ኮይኑ ተሰሚዕና ከምቲ ኣቐዲምና ዘዕለናዮ ማለት እዩ።
أبزي أبصروي زنا بركلو أمن تاي بوتها كم تاي كون كهات سرح نيركا. أوه أبى الحمشي زوري هجرة وقول قلتي أبى الحمشي زوري هجرة وقول قلت كوينا دهري تعليم كم علم أي تعريف بصوا مالتي. سلازي مستي نعيش من برنا مستي زنا برنا نتفت كم علم أي كترف كله أجات أمي تعليم ناي علمتي تعليم أبستوا هاللوجن personal كأز دلية لوان سلاز نبرة كافتم نعلم تتبعيلنا تفرينا زنبرنا قالوا سنات سبات ناي تبغى تحفت فتنا جربنا ناي تبغى تحفت فتنا مسحلفنا جن توم نعلم تزبهلو نتعلم أتم نعلم ت نخونس ناي سلطان سلطان هذا عينه توم هالتين أو أتم توم ن personal نا وكل استفات نا ما أكل سلطان حالتات مكل غلنا بدب زنبرنا غا ناي حدو ورحنا أجرق عزونيرنا مالتي سلاز خب سوات بيجسكا نقفا بتحكا من لاسينيرو لازم دهريو أب كابشات شاي زوريا جميرة أب ما أكل سلطانة كم بيرسونال كوين سريحة ملاتي أب بيرسونال كوين سريحة كله كاب نايك في بوت أولاني بيرسونال ناي برجيت كسب نايك فلاس رايت بيرسونال درجة بتسح ملاتي لازم أب قدامي تقول جاي يبلا سوا ملاتي دهرو عايز كله يسي كاو تومو كيركاز ما تخلو سلازو خنس ناب أدفانس تمرت السجار كله جن عب تومو كروزو صوت كله أبي هو تيكا كافتي محل خاون نختم مهر استفالة لي سبعة سلز موت خاص استفالة لي تمو كرتات سلز رئي أو نيب حق خا مس نفس خات الزارة بقوله نفس خات هانت قوله بايت سلز نبر بسوا نعي كم قدامي تقول جي كنا نزي سماي كآخر ولا زخ ألكو نفسك في الشيء لا خدال ولا زخ ألكو حبايبي تمرتي سوا يعني رمالتي رأيت بو تصفي دحري مس عصر شو ليش زوري هجرة وقول قلت مرت مغزل بدحر يو خمين يروك عزو ناف كوليج يخون تزمر اتكع ورت مرتي انتي نيرو مس اقدمو خم مس خم تصار نيرو دي تزمر اتكع عودي كم زول كوفتي سعر نيرو بتعمي في مجمرة كوادر جمرج اي نبرن تراين تايب تمرتي مهرانة اب زخون في الدقاتي ممكن معي خلي بوخا خعبي خلي زبل نيرو هنياتو تا قدامي تستخل في قواسي كم أبزخونا مويا أتي كدمع من كسرح سلاز زخونا عينة تمتغم مهاري زبل نيرو أقات أمي بفتنا ناي ماتري قرنا ماتري كامتنا كولج ماينا في حبزة أتنا له كومن كورسي نيرو أبشعو تبق مغر نيرو هذا ماتريك ستبها العينة مفتن نيرو وتفتن مو زنبالخا تلالي سلازي خافتن قات أمي أبرق سيد نبرة حسابات أكاونتين نخو سدي كم قدامي تمرج أي أكاونتين يعني را سلازي قنت قلبي تعمالتي لازم نعمل فاينانس عدل قدامي متيو أكاونتين سال سيتي عم تعطي لي قن تماسة سالي مويا سلازي نبرة درج خافتي زنبالي يعني را مالتي سلازي بفاينانس تماهرة أربعة عمتنا أي فاينانس مانجمنت وسيدة سلازي بديغري بفاينانس تمرع مالتي أجات أم خوينوس قاحجون نفكم عينة مويا سر حلفهم. رأيت بو تصفي أتعب أبي خان زيز الله خيو درجة نيسرحن يتأسس عرضه. هو تعب أي يتأسس عرضه. منياتو بتعرض عرض أبي خا. توسي توسي أب زعب خالو إنك أفتقد سب أخل كلو يخاطريه. سلزي أي وتيتنا تعب أي زحجز الله خو. لك عتعابي كم كله سب أب تمرتي أب هوتي أب كله مصبو مسد خون كعتعب لك أجات أمي كوينوكن أنا بمسد يا عبي مسد يا عبي كله مخنياتك أبوي أبتي منات أنت إرتراز نبرة كالسي جامو غبركت سون ناتو أبركتو نخبر أب جناهت أنا ولد كله كله يو نميلات سلفو سلازي كساب نات النت كساب ودع صرت أربعة عمت زخونا بي أفولت أنا نيرة ما نات يوم أبقى سينيرو لازم نزغل له ناي تمرت عد ماي بفلايك أخبتي ما بقتها ما أكل أي درجة جاز نبر الأوان عدي عبياتني عدي كتعبين نخلاقن كنت بو غند الدي غند حوي غند حفتي كوين أخلو نقرا معنا غين غرر نحنا خين نسلم كابسة منا خين ترف بفلايك أبتمرتي خين نتسال أبزبل يا زيادة أبرك تعطلنا الزلق هو خانة تقام أيوم على تي. سلذي أتيز عبي زنوبرك وبرسيبلين كعبي أبتمر تدهيبة عبي أبصرح هذهيبة العلو كله نعيا أبتمرتي وإن كان زحجز الزلق هو نسأبرق أيه خبلوز غل كان تاي
بزح سرح سريح نسنتي كافتن زرك كابن ترخبنسي ننبس خاخت الراس خاخت شفن ناي ماستيكا شجارة شقت ناي الراوستي عدي كخفتو ما كففلتي شيت كانت الراوستي خاخة بعد الخات كز كمون زي حجي استفلا لي زرقي حمشيت ولو زنو وزلو عينت شغاتاتون ابتقوانت اندا زرق حكون دا شاتو نايت هابي سيري سرحون في التنيرة سون كمو ابسومن دومو زين لا تخفلكو اتليس نخداني نسام ناي نقلون كشفني في التنيرة قن تي زي اتليس سرح تلمد بمتونون بتاعتاوي تاتكا نتزلو نايت مرتو وطعي تاتكا نخد شفن زي حق زي تزعابي اغركو تقن ناي ولادي تايو ناي كل بيت سبكة تزح جيزر لخو درجان خبت عسي عباب الكوتانيرو تزعبه كله تي زي خدوز نبرك وجعزو في الله كا من النت ناي ولادي نقال سي إرترا نيناز النت إرترا خمس تسلف مو بعبي وخان سهيوت ونوفي لا ندعر هاليسي أنا بالسبرين كعبي لني أنا جبئي كبر كتال لني بزبلي وتعب حينيرو سلزي ناتو نت أبراق إذا حجزر لخو خبل دفري أنا مالتي عريت أبو تصفي كم توسخون أبزتف على لي نتفتات كحجوز خاز يقولوا نعهون تساتف ميركا كم عبنت قال تصوينا أبز سنة باب فرياتن قال قالوا مالتيو نعبيت كحجاز دنيو وا كم سبكون كان دعر كتعوت من كتعبن دعركون كاسي أبزتف على لي نتفتات كأتساتف كت قال لك في اللي عفتي محبراوي نتفتات دعر تساتف كونك زيادة عود كتكون تخليها نابنت نعي كم سب ولا زهانت أني وين قال ملك أخد حزن زخال عند عري الناسي أبسنة أبواوي صرحت ببزحين التفني عليه في الله أبسنة صحف عبد الرحمن تزعبي لارجع كميل مولي قول الحجي حسب خلوا خلوا عليه كفتي زعبي زقر مني مهنياتو هو تينير كنت صحف لتصنع تصنع دحرت رازم تخا أخد صحف تفتن توالا در تقربوا قاله بمتان ون نفتی زنبر به فلاب نی کل ایدر جمعیت مرسماتت اب زنبر کل اون در قطع واد دیر لعل سلست ربعت شل ما تات اب نیست نصف زرخب کلی دهر ون اب دراما تب دفیه اب نی بیت مرتن خفتم تقلو تو زنبر ربعت شع عصر عصر تحرق فلی بزیم کرات اب سنت اب زنوت افو کاب او مهنره بزه حیک اتصال کلون اب محبر تیاتر نقفا ون قرب تساتیف نفسی کعبی مفتینه نیره سابنة بعد بس يولدوا قالون كفتهم كان لازم هرونا زعلينا زنوبريم أقعد أنا ممكن كأو مولعة قالوا أنتوا ساخي زناي إذا سرحت زي فريمات ديزاين مقبر بقصل لا قبر كا ناس إلي فتات كفتي زعبي دي سرح له زنوبركي تو ساخي ون زناي من باب زنبالة بعبيه خفتي نعي زعوته النزبلي كم من جاءت هاوي كم ندحراي ون كعبي يزبل زنبر ندحر مس مسبابنا يجزي مس مسعقنا يسرح زقدر في كوخات إذا عبي زنبالي كاب سلينيرو فيديو كاميرا مالتي فيديو كاميرا تذنوح ولا قابنا مرعتات يغن كسابنا في فيلم برودكشن ناب كليب جت أي سجرو لوزبل مدبات نيرن حنتي درفو فتين الله نيرة حنت مزمرون نايزناي أرثوذكس بيت كريستيان فتينا نير مالتي سلازي زي موياتات زنتاي استفال علي كورنعتنا هيوات استفال علي كورنعتنا يسرح عند عرض فتين كاسي أبزخونا تسرح تغليقا لنبسوها مستفال علي موياتات مستفال علي تومو كورتات تهفت ما سلازي لغا من الباتات بسرح كابي هيوات كابوزح نقر كأوان تاوي تسلواتات قبر الكاي خاليو إذن عيون وزح أوان تاوي تسلواتات قير اللي سقح جون دارقا أي عرفني أبستفال لي خنتف أبستفال لي محبراوي شوت كساتف كدرجة دوز اللي تعلني يساتف يقع ريت بوت أسمعي مثلا معبالة سرح كا كم يوم زمصلو بينا يا جمهور مثلا عبيتنا أي سرحي كم تي قديم دبل كوي صاوي صاوي من البات سبات بستفال لي نناتهم سمعتات كقول صاوي خلو خلو ناتي سمعت إن كفتي زواج حساب زقولت وسمعت هاي في الليني كن كأزيادة لني ما لسي جلس أتعلم ولا أدري هو تصخ الخون تحرنا بكال هو تيجي دم عخون تزواج حي هو تني أقول قلتي ناتي أبز ما كل سلطان حالتات من كل خالي نيرو سلزا بكفل تعليم سلزا نورك ودرجة نتي عبيتي كبرسنال ناي بطولني جمير كنا برجيد نب
ክፍለ ሰራዊታት ናብቲ ካል ክፍልታቱን ስተዋሳ ኩላ ስለ ዝኾነ ዳርጋ ዕቤት ናይ ህይወትካ ሰው ይኸትርዮ ኣብኡውን ሓፀርቲ ኮርሳት ከም ናይ ምዕባል ዓቕሚ ሰብ ናይ ፐርሰናል ናይ ኣተሓዛ መዝገብ ገለ ዝብል ስልጠናታት ኣብኡ ስለ ዝጀምርና ዕቤት ካብኡ ይጅምር ስለዚ ድሕሪ ኮሎጃት ምስተምረቕኩ ከዓ ናብ ሃገራዊ ኮንፌደሬሽን ሰራሕተኛታት ኤርትራ ተመዲበ በቲ ዝተምሃርኩሉ ዓውዲ ብፋይናንስ ተመሳሳሊ ኣብቲ ናይ ኣካውንቲን ስራሕ ይትሰርሕ ነይረ ስለዚ ኣብቲ ኣታዊታት ወፃኢታት ናይ ሃጎስ ኣብ ምምዝጋብ ካብታ ዝተሓተት ስራሕ ማለት እዩ ስለዚ ኣብ ናይ ኣካውንቲን ፀሓፊ ወይ እዚ ክለርክ ኣካውንቲን ክለርክ ዝበሃል ስራሕ የጀሜረ እዚ ከዓ ንዕቤተይ ካብቲ ሓጋዚ ዝገበሮ ሱ እንታይ ማለት እዩ ካብ ኮሌጅ ስለ ዝወፀኻ ብዲግሪ ሒዝካ ስለ ዝወፀ ካብቲ ላዕለዋይ ደረጃ ናይቲ ዓውዲ ክትሰርሕ ማለት ደይ ምዃኑ ካብታ ዝተሓተት ክትጅምር ንድዕር ኮንካ ከዓ ኣብቲ መጨረሻ ድሓር ኣብቲ ዝለዓለ በፂሕካ ንክትቋፃፀር ድዩ ዝያዳ ንኸተፍር ዝያዳ ንኸተድምዕ ሓጋዝ እዩ ስለዚ ካብ ሓውስ ካሸር ኮይኑ ስራሕ ጀሚረ ስለዚ ኣብቲ መዛግብቲ መሓዝ ኣብቲ ኣታዊታትን ወፃኢታትን ምቁፅፃር ኣብ ዘፀግም ካሸር እውን ከም ካሸር ኮንካ ምንጣፍ ካብየ ጀሚረ ስለዚ ኣብ ሃኮሰ ዝተፈጠረለይ ባይታ ከዓ ኣብኡ ዝድርቲ ባይታ ይነበረን ካብ ናይ ክለርክ ስራሕ ናብ ኣካውንታንት ሰጊረ ኣብ ኣካውንታንት ንውሕ ዝበለ እዋን ሰሪሐ ዝዓበየ ዝተሞከርኩሉ እቲ ዝበዝሕ ኦዲታት እውን ዝተገበረሉ እዋን ናይ ፕሮጀክትታት ንከሎ ወላቲ ናይ ማእከላይ ቤት ፅሕፈት ስራሕ ስለ ዝነበረ ኣብኡ ዝፀንሑኒ ሓለፍቲ ፋይናንስ ንበሎ ኣካውንታንት ምኩራት ኣካውንታንት ስለ ዝነበሩካ ናይ ብሓቂ ነዚ ሕጂ ዘሎ ተስፋ እዩ ኣበርክቶ ዝገበሩለይ ስእሶም እዮም ሓላፍ ፋይናንስ ዝነበረ ከም ሲነር ኣካውንታንት እውን ዝነበረ ናይ ብሓቂ እዮም ነዚ ባይታ እዚ ንክበፅሕ ዚ ኣበርክቶ ገይሮምለይ እንታይ እዩ ከዓ እሱ ሙሉእ ስራሕ ንክትሰርሕ ተመክሮ ንክትምከርካ ዓብዪ ባይታ ፈጢሮምለይ ድሕረ ሲነር ኣካውንታንት ናይ ሃኮሰ በፂሐ ማለት እዩ ብደረጃ ናይ ዝለዓለ ኣካውንታንት ሰሪሐ ብኡ እንዳሰራሕኩ ከለኹ ውን ብናይ ፕሮጀክት ኣካውንታንት ደረጃ እውን በፂሐ ማለት እዩ ስለዚ ኣብዚ ናይ ፕሮጀክት ኣካውንታንት ደረጃ ብዝበፃሕ ኩሉ ሓደ መድረክ ዝሰገርኩሉ ኮይኑ ዝስማዓኒ ንዓይ ንምንታይ ተለካ ካብቲ ዘይልወጥ ስራሕ ካብታ ክለርክ ስጋዕቲ ሲኒየር ኣካውንታንት በፂሕካ ሓደ ልሙድ ስራሕ ካ ዝሰርሕ ፀነ ኣብዚ ግን መድረክ ይቀይረ ማለት እዩ ሓደ እቲ ትሰርሑ ስራሕ ምስተፈላለየ ፕሮጀክት ንናቱ ባህሪ ንናቱ ኣተሓዛ ንናቱ ባህሪ ናይ ፀብፀባት እውን ስለ ዘለዎ ዝተፈላለየ ስራሕ ከትሰርሕ ማለት እዩ ስለዚ ነብስ ካብዚ ዝያዳ ትሞከር ኣብዚ ከዓ ብዙሕ ተሞኪረ ሃኮሰ እውን ፅቡቅ መድረክ ስለ ዝፈጥረልና ነብስና ክኢልና ነብስና ንሃኮሰ ጥራይ ከነፈትሾ በቲ ኦዲት ደይኮነስ ነብስና እውን ክንፍትሽ ውፅኢት ናይቲ ኦዲትስን ንነብስኻ እዩ ብትክክል ዲካ ሰሪሕካ ብሕማቕ ዲካ ሰሪሕካ ስለዚ ኣብዛ ናይ ፕሮጀክት ኣካውንታንት ኮይነ ዝነውሐ እዋን ዝሰራሕ ኩላ ፅቡቕ ተሞክሮ ተሞኪሮ ማለት እዩ ብድሕሪኡ ኣብዚ ደረጃ እዚ ከለኹ ሸውዓይ ጉባኤ ናይ ሃኮሰ ኣብ 2017 ተኻይዱ ሃኮሰ ካብቲ ዕላማ ዝሓዞ እውን መንእስያት ምስታፍ መንእስያት ኣብ ደረጃታት ምምፃእ ኣብቲ ናይ ምስግጋር መድረኽ ምእታቦም ንመንእስያት ዝብል ዕላማ ሒዙ ስለ ዝተበገሰ ኣብ ኣእምሮይ ዘይነበረ ኣብ ዝኾነ እዋን እውን ክበፅሐ ኢላ ሓሲበ ዘይፈልጥ ኣብቲ ናይ ጉባኤ ከም ዝሳተፍ ስለዚ ኣብ ጉባኤ ናይ ሃኮሰ ምስታፍ ማለት ኣብቶም ምኩራት ሰራሕተኛታት ኣብቶም ብዙሕ ኣበርክቶ ዝገብሩ ዘለዉ ሰራሕተኛታት ማእከል ኮንካ ምስታፍ ስለዚ ኣብቲ ጉባኤ እቲ ከም ተሳተፋይ ከም ተዓዛባይ ኮይኑ ክሳተፍ ዕድል ብምርካበይ ናይ ብሓቂ ፅቡቕ እዩ ነይሩ ካብኡ መንፈስ እቲ ኣብቲ ሓጎስ እቲ ከለኹ ብምስታፈ እዩ ጥራይ ሓደ ተመክሮ ስለዝኾነ ነቲ ተመክሮ ተቅስም እየ እንዳበልኩ ግን ሃንደበት እውን ኣብቶም ናብ ማእከላይ ባይቶ ዝምረፁ ከም ሕፁያት ዝቐርቡ ሽመይ ቀሪቡ ካብቲ ፅቢተይ ወፃኢ እዩ ዳርጋ ክበፅሖ የለ እውን ዘይሓስቦ የቀሊል ደረጃ ናይ ሃኮሰ ኣይኮነን ኣብቲ መደብ ናይ ሃኮሰ ግን መንእስያት ናብ ማእከላይ ባይቶ መንእስያት ናብ መሪሕነት ናብ ፈፃሚ ሽማግለ ምምፃእ ዝብል መደብ ስለ ዝነበረ ናይ ምስግጋር መድረኽ እቶም ምኩራት ምስቶም ሓደሽቲ ወለዶ ናይ ምርኻብ መድረኽ ስለ ዝነበረ እዚ ናይ ሻውዓይ ጉባኤ ከም ሕፁይ ኮይነ ቀሪበ ስለዚ ካብቶም ንማእከላይ ባይቶ ዝተመረፁ ከዓ ካብኦም ተመሪፀ ማለት እዩ ስለዚ በታ ዕድልት እያ ኣባል ማእከላይ ባይቶ ሃኮሰ ኮይነ ማለት እዩ ስለዚ እቲ ድምፂ ዝሃበኒ እቲ ክምረፅ ወይ ከም ሕፁይ ዘቕረበኒ ሃገራዊ ኮንፌደሬሽን ሰራሕተኛታት ኤርትራ ብፍላይ ካብቶም መሪሕነት ናይ ሃኮሰ በዚ ኣጋጣሚ ከመስግኖም ፈቱ ንምንታይ እሱ ከዓ ሓደ መንጠር ባይታ ሓደ መድረክ ስለ ዝፈጥሩለይ ማለት እዩ ብድሕሪ ምርጫ ማእከላይ ባይቶ ከም ማእከላይ ባይቶ ሃኮሰ ኮይነ
دیروز آب زد گفتم مرچ آنای فت آمیش ماگلون کم فت آمیش ماگل نه حقوس دخوینه تمریت سلزی کم اول فت آمیش ماگل نه حقوس کم حلافی کفی من حدار فینانس نه حقوس دخوینه سرح لغمالتی سلزی عبیتی دیوزح به حقوسی تیبایت از فتر لیک سوای سلزی زیکل توایی و زی درجات زی بسیه. ريت تصفي أبصرح كعوض نهض كون دعنا تعريخة تكير كفتي نات كتمكرت بجيس كمالتيو نهالوت من سياتون تعلو كون سلاز خير. أوه هذه أكون خلها نحن سياتنا ماشي أنا فلي تعرف قال غير بس حكوا يكون عن جن نتيجة لك أتجا وين تزفت أرلك عدلات جن كتم ببغت قال لك حنصار حنصابسي زلنا عدلات هنا نبي بنيا لما تايك أي نبوبن ملو اللي بنافت صراحة ملو حسابنا بتسرح سلزي كوني سلزي زفت أرى الكعتلات اللي بتتقم اللغون كا زوهابك سرح كا بعد ما عنت اللي بتسرح اللغون كا سرح عندها مهارك تغيد أنا ناتي مرقت سي دا سرح كا تمهر سلزي دا سرح كا اللي بتمهر كون كا اللي عبخة تغيد على الخمالات من البات أبزا ناي كلتش عن عسران حدا متسيت ناي حكوس اللي عريخة جوميترا داني الزبالة افتقد ميت قدس الله دا سرحنا هنا تسرحنا زبالة أنا من الوقت دا سرحنا هنا دا سرحنا هنا المهاري دبلان يرقن تالك قال قلاتي تقال نقول هنا من سيات في اللي أبزق زيزي أبستفلا لي درجات أبستفلا لي حلاف النت تمدي بهم سرح زولو من سياسي انتايو مستروم تلكاسي بتي سرحو بتي سرح سلازي أنا زبلان تاين زخونا سب أفتت الفتير اللي زولو عدل بمولو لبون دار سريعو دا سرحسك سرح يغالي زفت أرى الكادولو قطاميتات زفت أرى الكادولو عدلات كا قليلة يكونن سلازي تبايت عند عرام بيبكا تكالك عند عرسريح كا تكالك عند عرافري خلو زيادة عدلات زيادة عبيت قبل الكا خلي تزا عبية قنتاي قزيخة مولو نات صراحة توفي وقت قلال لكا التحساس بخانة صراحة صراحة دي يلا نتيلكا صراحة بعلى خاخة فوترو صراحة بعلى خان لعرف فوترو خانكا خا عبيت هلا كمالتي سلت مهر كم مدرخ نام مدرخ كم مدرخ نام مدرخ كان لعبة خد خير إذا أنا من سياتنا قبل أزد اللي أنت ملو لبنا ملو أتحساس وأنا بصراحة نهلو نتيجة مدي بنيا زلنا وين كانتي توهيب الناس ولا أمامك بلبي بفقري دعس ريح كاسي لعبة خد يتخذ له من قد يلا نتي كابخا أقول قلوا دزب كابخا وتسي دزب حفاش دار أخا دعس ريح كونك كل جزء كتعب تغلها نبي نخاط حساس بها نقول كخاط حساس بها أنت تحاسب كون كذا يكون سلازو كل جزء مستر عود زول لامنتاي أب حبار كون كام صراحة ولاتي راي تبو تصفي جزها بخمي خا تم حضرة دي بقول يا خسر معك يا تخون جزء بالكان يقول نسب أنا من أخي لستر ما عاد جزء يقول لني قال مس أبزع لنا لليوم كومي تاريخي وتحبريت عمالسي كله سرح طريقة تسبيسي بيزي ويدوما كله جيزيوسي بسرح زت تتحاها زيو ندخل لنا جراسي بخمي يزرخ خبلوريس ناي كله سب حتى يبي فلايرما أبتكلكم نزرح وزلا وسواتي ما سلازي زعد لزي كابتر هذا جزي ها بخمي حتى محرر هو من أربعة ثقاني نوم أخوني ما كان كله سب جزي زلني كابزو خان نجر كاي ترفني بالتي تاي مالتي أبسرح أخول جزي يهبي نسرحي كان مزخون يخون نجرسي أبسرح اللخو كابسون يكسب سنبتون أبها كوس ألنا تلكاسي مجنانا يكون المالتي جن بيني يكون كل أبها كوس أزول له باللي أنتايو كل تي أبها كوس كان مريح النت جمير كغبوان نات حفزي ملو جزيون سرح يدب ميستر نايت جي تكال كاسوي سرحنا ونين بلنا جزانا هنا نقول أفتي حفشة وستايت بار كم جزا غير كاس لطريقة مالتي لذي دارجا نقولك أسا يكون كل تزعبه نقول لك أساي يكون كل حمشة حمشة فرق أنت سياسي شو ديشة أبو في سهل لكم ولدي سلازي نقول حام روس لازل لك بزح دخيم كاس لازي تمت أقول لك أستك إس كاس لتمت سلازي حتى دم علوس قبتنا نقول ما لدي أبو قحط هذول قالوا إن نقول أي كي وفر كاب جزاه خون كون بزح سرعة سرعة أتي زعبي نتي سرعة كا حجازي زقبرق ننتاي ساعات كا تم حضورن دعركيل كا حسا حسا على الوسط الناي كاب على التهدم كتقول لك استفل عليه محبراوي نجارات ونوس دكاي كابتن يسرح جزء من خون يبلون لازم ملو جزء خان يسرح كان دعرته بخون كا ملو مدبات كا سريع كا تنك أساقس عند عركون كا
درگاه خود گزی نخله نستوها گزیسی بخولی گن آبتي زبز حنتای دللو صراحة قديف كاتوت أفتنا عرفت جزية خايت تكون لازم عرفت جزية خا وسح كادي خا قال وسح كان تسرح كونك درك استوها بك أمام تعمم تغلي خمالتي تا ميستر ناتيجن بفلك أمن سيات بهكوس أزلنا تانا جوهم تاوي هنجي كم تاو كن ساعات لأن هي كله ربشات هاي متكانيو تخطو قول قلو زق بأس بكل كعب ساعات وتقول قول الله زون زيف كايز حدر كاوين كأخت ودو أزلك أسرحت أفتقدي مزلا ساعات ناين قط ود أمو دهرين حفاش تقلقل قال إن أي مجشاتات كوناتات يو زلعل أبتنا أي مجشاتات كا قال سرح إسكاه تكيد لك تري كوين كابس مراك سبات سعت بتسحسي من البدك إسكاه تكيد تغلها سرح كان لا سرح كان دعرت خير كم كاجن تجزيت كم ولا الله خمالتي أب نعرفت جزية خازلو زيد اللي عرفتون حنسا حنسا بعلاقة مرسلو سلس أربعة جزية ده شيخ مالالس الخون إذا حنت ترين دعرت لين خوينا حنت ده شيخ مالالس أب كم أبي خذ اللو سبات كا جزية خان ختم محد روسنتيم تاي مالتي نيسرح مشارخ تها نيسرح بصوت كا روسنتيم سلزي نجوه نجوه ناموس عند عرضي أو نزيف كا الله هاي لون صحكوا هينو جزية خان ختم كمل لاسي يقدر دخله من كأي زخاخور خلوه سلزي أب كم أبي يزول لو من سياد بفلاي أب كم أبي يزول لو بحلف النت لي بحلف النت كن ميزنا ورو سبات تزيد كملو زنا ورو جزية سلزري بجزي بتعمي زقدس أب كله زقبرن فتاتي نتيجة زي كم حاضر وين كان نتي ناس راح وتسيت مخمت زد قفوني أولها تلوني كذا خامل اسم سبل كخا أب كذا خاطر راجع أكان بعت بعت بيت نير حليت كاس عودها سلز أنا بخلو تيوسي عودها خل جزي خا قالني راي من سيت سوي حتى تعطنا نازا زمننا نخيزلنا أب متشرشات ترمي مودانا مالتيو ناي متعي مربات كا انتهيز مثل بزي جميل كيز الله خيرته بصراحة متعي مرباتي بزلخو خعبي بتمرتون ناف زلخو تدريت تدوك بلي بلين نزل على تمرتين خطر أمد إطحي زلخو كل تمرتي يوداني فلتتها يوداني سرحك يوداني كذاب كله معره معره دعب أخو خيدي ناتي مدب بملو لبي بملو عقمي كأنا هجري كي قلقل نهجري نهزبين عقمي زفو دخل بركتي ومدبي مالتي لذي بيني قند كبرا نقرس لذي سجون أب كبابي يزلو كم تبا حنساب تتحايزنا نعبيت تحايزنا نبركو تزلنا ناتهم حيلي ناتهم دقف أب كبابي كله أنا خامسهم تهالي يزي ناي بيني مزأ مدب ترى ديكو نسنا كل هنا مزأ مدب أبو الكوا عقمنا نعبيلو أب أبركتنا هجراوي أبركتنا خا نعبيلو مدوات كون لا تمارك تمرت مودات هيبلو صلاح كام مودات أصل زي بلو لا ودات أموت خبز الخوجن كعبي في تي مالتي رأيت بو أب متشرشة من سيتن سفايك رماي أس إذا مسكنك ناي لبوان كمون ناي مسكنا أنت كذا بين تجمر بزنعها بزطعمك هو من الوقت بلبوا زبلون طلون تاي من سياتني زوم حجي اياتات ناخينهم دلو هاجر ممسات ساتيفهم حجي قام عرينا يقول له كافت حدا نعي كاخن مش دكاس دخل انو وين كبلو زغل وين كا كوموديل زوستوسي اتناتهم نهاري لزيت ناتي عد مزلخو حجي زنبرع عدمي أم بملو نهجر كم صو وإن كان زنات نت نممتع أو في مص حج خاء معرناتي كأي يقول له سلازم مسترون تاي تلك أجن كجبرنا يم بالبهري لازم نعوم كم حدا موكسي نعوم كم حدا أمنة وإن كان مودي لو سيد ناسي كل هنا كنا بركت نت نعمنا لازم تاريخ من البات صباح نتاجر كخبل الخون مو كلنا زم حجز لنا ولدو زاخلنا خي عرفنا دخيمنا خيبلنا أب كله وفي الله كأب حالتات مكل خل هجرم محس أبي أبر كتير قبر له أتهم أب بتحفتات دلنا أب كل دلنا خا معرة معرناتهم نعوم زبك نعوم كا تسفه زخون بدهريت كون كغا كتقلب سلا زلك أنا تنقلب كا نتيجة حبرة سب نتحفاش من قل قالي سلا زي بذكاء المتن أنا نخلو من سين تعزوله حنت دقيق سأين أتفعله أنت دقيقة ملء دامبر مستعدة صفنة تجزي نجزاية
جزي خير فأنا زيادة فريتي زيادة خاء تمهارتي زيادة سمعتي نتيجة أبكر من هذا اللو مو كسرن تكمل لون خل نقرات مو كسرن ده تكمنا أب تمرتي أب صراحة جزينا كانت زيادة فريتي هنكون تا زلابوه أب تكالات كأب في اللي نتكالي كا كم تي نزوم حجز لنا استفتر عدل نزوم حدش تقوله نزوم تقوله نفس العالم لا تصادفوا زخرج زلوها خمتي نعنا استفتر مدرخ كفطر لهم ما بقال تكالات كعلك عقوم من منسيات زخون مدرخ بب مويوم بب عودهم زفريلو زيادة زبر كتلو مدرخ كفطر زيادة زلابو أب من مسجان تخينو من جمريا ولادي تي دمسكن ولادي تي دمسكن اللخا خند بو خند دي خند كله خينا سل زعبيتني دهري بهوات زي اللي استسوى أبويكا كموديل وين كأخم أبنات سلز غرس أني نت تاريخهم بجبو سلز محلال فلي نسو نفتقال ستساتي فوسي نعي حدا سنبرات سلز غرس فلي كمسغني فوتو أبوني وين أجوخاز فلت تسميني من أربعات قزي وحيدون نخي فلت كزيادة سنغني بعلت بيتي كمسغني فوتو بعابي يقن هاكو سأنا زحجز اللقو مدرخ كم تسفاي تتوكبل نسفتر اللي مريحنا نحكو سأ كمسجني فوتو أبونا يزلو من سيات أبونا يقوين مسور حزلو من سياتك جون تتحاق زنان خن قوين دات تلابهو بعبيغا أبونا يسلزقون يا مسجن نعاق خاز عدل زي سلز فتر كله يمسر زينهو كمسجني فوتو هري دقيمنا عزيننا إن مسجنكا من سي تسفاي قرماي أنا سلتي ذهب كان جزيء نزي أدل زين كمسكنا كافتو بمقتل كابزح جزء الله خير مدرخنا تي كتبوا صحو تحلم وما كتبوا صحو حلين كيف زال الله خاطب تحكى أصلا من يوتي يقال تلك دقيمنا يغني لنا يغني لنا سامر زي خبركم تخطع تلتنا حجون مزترفوا مربات ما قرك غرفكم